العيون الوسيعة. كلمات الشاعر أبو بركان القفري، صقر مرشد أحمد صالح الجماعي، محافظة إبة، مديرية القفر، عزلة جماعة. مع تحيات سليمان العمري. بهد اليماني هانا اليوم بيتين، من لسني شاعر ما يجيب الوضيعة. بهد اليماني هانا اليوم بيتين، من لسني شاعر ما يجيب الوضيعة. مزيونة يا لغز يسكن بحرفين، بنت الشيوخ من نسل قوم رفيعة. لغز أنا من شوق يا صقر شاهين، وديتها ورد قطب في ربيعة. مهرها أصيلة غير كل المزايين، اصبح فؤادي تحت أمره يطيعه. مهرها أصيلة غير كل المزايين، اصبح فؤادي تحت أمره يطيعه. كل العذارى من حلاها يغارين، لأنها حازت جمال الطبيعة. لغز أنا من شوق يا صقر شاهين، وديتها ورد قطب في ربيعة. اللي وجهها كالبدر يحويه نجمين، وخشمها كالسيف يبرق لميعة. اللي وجهها كالبدر يحويه نجمين، وخشمها كالسيف يبرق لميعة. اسبالها قوسين والرمش ساهمين، والبرق يلمع من عيون الوسيعة. لغز أنا من شوق يا صقر شاهين، وديتها ورد قطب في ربيعة. واللي يصيبه سهمها طاح في حين، ويعيش وهله وسرته بالفجيعة. واللي يصيبه سهمها طاح في حين، ويعيش وهله وسرته بالفجيعة. يبقى مرقد في العنايات شهرين، ويموت لو طالت عليه القطيعة. لغز أنا من شوق يا صقر شاهين، وديتها ورد قطب في ربيعة. بلغ سلامي الشوق يا صقر شاهين، وهديتها ورد قطف في ربيعة. بلغ سلام الشوق يا صقر شاهين، وهديتها ورد قطف في ربيعة. لا مت انا وياه بالقبر الاثنين، وقبرنا واحد بلي قطيعة. بلغ سلام الشوق يا صقر شاهين، وديتها ورد قطف في ربيعة. بعيش قربه كان حي وميت، لمن يقول خالفت نهج شريعة. بعيش قربه كان حي وميت، لمن يقول خالفت نهج شريعة. لقى ابو جبر منهم ما يجي شين، عبر ابو بركان خط الوديعة.